بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ن٘ی سکت ن٘ی ن٘وزن پروگرام رگان٘و نہ رگسکت۔ بلتستان نہ فرل تُرتُک چقسی لیہ لداخ کرگِل بیوخدنگ دو نہ بلتستانی گار یرگا یُول کُنی ن٘ی دانگ شخص یود نہ سُو پردیسِنگ یود، مئیل مسِنگ یود، ن٘ا ظاہر شوغے تو سن٘ی ن٘ی تھِل نہ یدانگ گنگمہ لہ ستونگ ستونگ جُو نہ سلام بید۔ غدیانگمہ دیدانگ گنگمہ نت مید نہ دُوکتُوک۔ رگان٘و ژھنگمہ یری می تخسی کتھول لے چُولی مِندوق۔ فیُول نہ بر بیاسے سنِنگ کُن ژھیرے شیر لے چُولی مِندوق۔ اتی رنگ یُول بلتی یُول لہ رگُون بیُونگسے غبیار تھونسید، غبیاری لزاگو خپیتوخ، خپیتوخ پو تھونسید، اتی یُول لہ تبتھو تھونسید۔ نوروسی ہسکے ن٘ی نقبل پو رگسکدی بزیگا فوقپا چِک غبیار وخ سی سکت بزا نہ فرِنی بزنگ کُن لہ فلود چُوکپو نہ یمبو یمبو رگُونتُو سی وخ پو لہ کُلے کُلے سونگ زیرید۔ سنگُور سی بُوگا کُن سینگنُو گُلبا ریاقسید، بگیالے یودپی ستروق ژھق چِک تُو ہبُو چِک تُو کھونگ سونما ریاقسید۔ سُوخن دخپو سی دے ن٘ینگو لہ دے نارے ن٘ر نہ جوخ چی شزدے بیاسے سُوک۔ دے ن٘یمی غبیل پو ہسکے کھہ گار فوق نہ لیکھی سترُوکھمہ نہ سن٘ی تھین چن تھون٘ید۔ بلتی یُول چِک تُو یُول سکِل کُن جِنگ کُن سنگونپو بینگیس فشق فنگ نہ ژوخ لیکھی رگشے تھون٘ید۔ ڈن ڈن لہ گو نہ لستیانگ برقزنگ مہ شیس۔ دے برقی برقزنگ لہ خسیری خسیرہ کھنگ یودپِن۔ دے خسیرہ کھن٘ی لِمِک پو کِسار رگیالفو اِن۔ چُھو لہ یسپی چُھومدولی مِندوق، سپنگ نہ ہرکزُور کُن لہ یسپی بسندہ، دیہی کھہ شلمہ فری ہلتیری لُونگکھہ فری سیاہ لگو لہ خورس نہ مہ ہوتی نہ اسمن کُن یسے اتی رنگ یُول بلتی یُول غبیار اونگمی رگان٘وینگ نُو بلغاری سا بید سپنگ تھنگ شُوفاری ژھر لہ سنِنگ بُوس فیُونگمن چِک گوید لو۔ غبیار اونگمی رگان٘و بلتی یُول لہ ژامژے رگشے یودسُوک۔ اتی سکرستونگ لے تُوسپنگ کُن کھے بلتھود کھُوری یودپی لگونگ کھسری خیورانگ دستے چھُومِک کُن معشوغی مِک پو یاژے پھل رِنگ تھونگما نہ درانگفی رگشہ ژھونگ۔ خنم لہ کابسے یودپی برق کُن اومی ہرکونگ نہ ژوخ غزربی چھُو سی چھُونگ۔ چھوغوری کیٹو سیاہ چنی دے رگشہ گِلی شور کُنِنگ نہ کھیونگسے ٹرونمو گراخمو چھُو چھُوٹُون کُن کھیونگسے بلتی یُول لہ غبیار اونگمی رگان٘وینگ نُو چُورُت چرت بے ببیونگ سنگ اتی بلتی یُول لہ اونگسے بلتی یُول لہ کھونگ سنگ لیکھی رگلوکھ نہ خس ترودی فرِن کُن زیرے لو، ہائی لے ن٘یا بلتی یُول لہ تھونس، بلتی یُول لہ غبیار اونگسے دی وخ لہ بلتی یُول لہ تبتھو سورے سونگسید۔ گیرمو شونگ اتی رنگ یُول بلتی یُول لہ تبتھو سونگسید۔ بلتستانی یرگا یُول کُنِنگ نُو دی وخ لہ یدانگ لہ ن٘وزِن یود۔ بلتستانی ضلع گانچھے یُوچونگ نُو تبتھو فروری نُو چھمس۔ دوی بال لہ ن٘ئی خپُولی نُو گربخ سرگری تبتھو شروع سونگسید۔ دیہی کھہ خپُولی نالہ جادی نُو ژھوغا سلینگ کھرکو دی علاقونی نُو تبتھو شروع سونگسید۔ سکردو روندو فری تبتھو شروع سونگسید۔ تا دیو غبیار اونگمی رگان٘و اِن۔ گیرمو شونگ بلتی یُول لہ سے ن٘ورسی بُوگا کُن سینگنُو گُلبا ریاق فیکھہ نہ بیلہ نوروز جُوکسے 21 مارچ لہ بلتی یُول لہ نوروز جُوکپا چِک نہ ژامژے بلتی یُول پو خسیرہ کھنگ گوید زیربو۔ یا نہ ن٘ا لہ ن٘وزِن گوید ہائی لے دے اپونگ سنگ دے بلبِس کُن سنگ دے ژھرمہ ژھُنژے گنگمہ تھدے چا غبیار اونگمی رگان٘و اِن۔ ژامژے دنیا نہ انگریز چِک اون٘ید غبیار وخ پو لہ ہلتا لہ۔ دنیا رگیستری نُو سُو سی بلتستانی تاریخی کھہ، سُو سی بلتستانی دے برق کُنی کھہ، سُو سی دے ژھونگ جھیل آبشار کُنی کھہ، محقق کُن، تاریخ دان کُن، ٹورسٹ کُن، سیاح کُن گنگمہ بلتی یُول لہ اون٘ید چا اونگمی اِن۔ خدا سی ن٘دانگ لہ سے کھہ مِن فید فیدپی کھو ژھر چی اِن، بہشتی ژھر چی اِن۔ لیکھی رگشہ بلتی یُول اِن۔ ورنہ ن٘یرمو شونگ بلتی یُولی رگشہ وڈے چِک ینگ فچوس، بلتی یُولی رگشہ خپیرے چِک ینگ تونگ، دی یُول پو دنیا لہ کھید چِک پو یانگ ن٘ی کھہ کھق اِن۔ دِرِنگ ظاہر شوغے تو یدانگ لہ دریسے غبیار اونگمی رگان٘وینگ نُو بلتی یُول لہ تھونسیدپا۔ اما دونمی وخ سی اتا اپون٘ی دے رگلوکھ کُن مہ بجیدپا، ن٘یا سہ تبتھو بیاسیدپا، زو زُونسیدپا، شل کھورے، سن٘یاشِنگ کھورے، ورنہ دی تبتھوے کھہ ینگ لہ ن٘ا سی خپیرو زیرید، ورنہ دونمی وخ سی نُو تبتھوے وخ لہ جقمہ بدون، جقمہ ترُوک لزا چِک دُونُو نہ ینگ روخ زیریدپا۔ ہائی لے دے نمروز جُوکفا لہ 20 یود زیرین، نمروز جُوکفا لہ 30 یود زیرین، ورنہ دِرِنگ ن٘ئی تبتھو بین، کھیانگ ن٘ئی تبتھو لہ اونگمین۔ ورنہ کھو سی جقچھد مِن یقپِن پا، ورنہ گرومی مِندہ 30 یود نہ دے گرومی رے رے نہ رے رے ملسہ ملسونی کھہ دے میُونگ کھیرے تبتھو لہ گویدپا۔ تبتھو لہ سونگسے ونہ دے تبتھو اینو مثال کی طور دیرینگ تبتھو بیا بید نہ اخون پو سی سونگسے جق لہ ہلتیدپا۔ ونہ ن٘یا لہ بید لہ ن٘یا سی شِنگ شیری تبتھو بین، ن٘یا لہ جق یودے مید زیرے۔ اخون پو سی کھونگ لہ سون بور بی یانگ لہ جق مینید۔ گیوخسپا نہ، یانگ فیاق بیاسے نہ، یانگ دعا بین چِن، یانگ مسجدی نہ بیُونگسے سونگسے، یانگ سون چی کھورے یانگ جِنگ پِنگ سون بور بید۔ ونہ دینگ جق پو لہ ہلتاسے سے نُون٘ا سنگُورژی، ونہ دانے چِک ن٘ا سی بور اون٘ید۔ دیکھہ نہ یانگ تبتھو بید۔ زینگ نہ زانگ بیاسے یری فیوخ پھٹی یری رگالوکھ نہ خش ٹروت گنگمہ اونگسے تبتھوے گیوخسپی کھہ ننگ نُو ہلہ گُلہ سونگسے سُو سی شول کھورے سُو سی سن٘یاشِنگ کھورے جقمہ خسُوم بجی دُونے نہ زون لہ چھق تنگسے تھرے تھرے بیاسے دیکھہ نہ گنگمہ جِنگ سننگ گوید۔ ان٘و سترِنگمونگ کھیدے ککا فونونگ گنگمہ سُو سی شیلب کھورے سُو سی براشِنگ کھورے سُو سی مُوش کھورے دے رگالوکھ نہ خش ٹروت گنگمہ ن٘ی رمو شونگ چھمسے مید۔ ٹوبر پو تھونما چِک نہ بلتی ہرکقفی زان پو موق ہرکقسے چُولی مار پو ٹرونگ لہ کھورے، دیہی کھہ زونگ لہ چورونگ کُنی ہرژوے کھورے، دیہی کھہ ینگ لہ تھلموش لہ پئیچا کھورے، دے جِنگ پِنگ نُو کوار کھورے، سُو سی لوق چغید، سُو سی زو زُونید، سُو سی شُو فیُونگید، سُو سی براشِنگ بینید، اما دے خلوص نہ دے خش نہ تروت پو بلتی یُول چھمسے، بلتی یُول پو ستونگمہ سونگس۔ رگشے یُول پو ستونگمہ سونگسید۔ ونہ دُونمی وخ سی دے وخ پو دے رگالوکھ کُن ن٘ی رمو شونگ چھمسے مید۔ تبتھوے وخ چی یودپی اِنپا۔ اما نالہ جات کُنِنگ نُو یود۔ لیکن شہر کُنِنگ نُو سُو سی ٹریکٹر کھیون٘ید دوسے وخ لہ نیا مشین چی بیُونگسے یود۔ ونہ دے مشین پو کھہ تاوید۔ ونہ ن٘تی ثقافت پو، ن٘تی کلچر پو دو بیاسے چھمین یودپی اِن۔ یانگ نہ ن٘ا لہ ن٘وزِن میدپی اِن۔ دے اتا نہ اپون٘ی لہ ہرتا کُن چھمین یودپی اِن۔ اما نایاب گون یود دی چیز کُن، دیو چا گون یودپی اِن۔ یانگ اردو زیر، یانگ لہ شوخمو لو اِن، یانگ لہ انگریز پو یانگ لہ شوخمو لو اِن، عربی یانگ لہ شوخمو لو اِن، دنیای کھورین یودپی اِن، لیکن ن٘تی دی سکت پو یانگ لہ لبی مین۔ ن٘ا سی دِرِنگ ٹق ٹق خپیرے چِک زیر نہ جقمہ خسُوم سمبا بین یلے کھو سی چی زیرس بلتی نُو ن٘ا لہ مہ چھُودس، ن٘ا لہ ژھور مہ فوقس۔ یانگ زیربا یودپی فرالوک بیاس نہ یانگ لہ بلتی دخسے اونگمی اِن۔ یان٘ی اردو مہ ہرکِنما بلتی ن٘ا لہ سنگ گُوم گوے ریسی کھہ لیکھی عذاب گویدپا بلتی کولبا لہ، اما جق زیر ن٘ا سی بیاسپی فرالوک کُن بین دُوکپا نہ ن٘ا لہ دوسے بلتی چھون چی دخسے اون٘ید۔ لیکن چھون لے ن٘ا سنگ اردو ہرکِنمید۔ چا ن٘دانگ نہ دریسے ہمیشہ اردو یودپا نہ، عربی یودپا نہ، فارسی یودپا نہ، اِن نہ سنگ ن٘دانگ ن٘تی دی سکت پو لہ یا نہ ن٘ا سی بیور لزوقپو گوسپی اِن، یا نہ ن٘ا سی دنیای نُو ہلتنمو گوسپی اِن۔ ونہ ن٘ی رمو شونگ ن٘ئی دی پروگرام کُن یدانگ لہ رگشے سورنا دِرِنگ بلتی یُول لہ تبتھو گوا چِک نہ پردیسی نہ سن٘ی پو ژھیرس اتی رایُول بلتستان نہ چا زیربا نہ بلتی یُول لہ غبیار اونگس۔ غبیار اونگمی رگان٘وے نُو ہائی ہائی پردیسی نُو مہ یُولمسا سروق دومبا پردیسِنگ دُوکسے۔ پردیس کی کڑی دھوپ جب ہم کو تڑپتی ہے، تیری چھاؤں کو ترستا ہوں یار بلتستان۔ یا جو خدائی فنگرِنگ یُول نہ سکھیتنگ مِنگ کھوسے جوی کلبی سہ سونگ مید۔ سُو میدپی لے واحد کھیان٘ی جنمونگ لہ سلام زیر۔ یُول ننگ نہ بیاسے یودپی اتا مِنگمون٘ی فیوخ نہ بلتی یُولی کھرلچن ان٘و سترِنگمونگ لہ سلام زیر، سترِنگمونگ لہ سلام زیر۔ یا جو خدائی فنگرِنگ۔